جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن، خوش ہوسن، باش ہوسن۔ اس ٹائم اساں موجود ہاں چوک صاحباں، ساڑے چاچا افتخار تے دیگر ہور وی چاچا محمود، دیگر بھیناں بھرا وی انہاں نی فرمائش سی کہ تساں چوک صاحباں دسو۔ تے اج اساں چوک صاحباں موجود ہاں۔ جیسا تساں پتہ کہ اپنے دیس نی روٹین ہے کہ جس علاقے جائے تے اس علاقے نی کوشش کرنا کہ ہسٹری، تاریخ وغیرہ کٹھی کرے۔ تے اس ٹائم اساں نال ساڑے چوہدری چاچا جان صاحب موجود ہن۔ تے انشاءاللہ تساں کی چوک صاحباں نے متعلق تھوڑی جی ہسٹری، ڈاکومنٹری جو وی انہاں نے ذہن نشین ہوئی، او تساں کی جیہڑا نا دسن۔ تے اج انہاں گل کرنے آں۔ السلام علیکم بابا۔ وعلیکم السلام۔ سب تو پہلے بہت شکریہ جیہڑا تساں قیمتی وقت دتا اساں کی۔ تے تھوڑا جا چوک صاحباں نے متعلق دسی اوڑو، کیہڑے ضلع چ پینا وے، کہ کس طرح آباد ہویا؟ اے ضلع کوٹلی نال لگنا ہے۔ جی۔ پہلے تحصیل سی کوٹلی، ہن ضلع ہے۔ جی۔ ہن اس ضلع نال، کوٹلی ضلع نال ہاں۔ جی۔ یہ علاقہ جیہڑا نا، یہ ویسے تو مستری یہ چوک صاحباں گنیا جانا ہے۔ جی۔ ویسے اس چوک سے اچھا ہے بسرال، پرے پراٹی، جی۔ جلیاری، پھر چوک صاحباں، پھر اگے یہ جناب آ جانا نتھل، پرائی ہل، پگلاں۔ جی۔ اسی وجہ دو چار کاراں اسی آخنے پنجیرا۔ جی۔ اور تسی آن دا وعدہ کیتا، تیری جھوٹی نکلی یاری۔ یاد تیری وچ سوہنیا سجنا میں رواں درداں ماری۔ سکھ دا اک وی ساہ نی آندا، تیرے ملک دا راہ نی آندا۔ سکھ دا اک وی ساہ نی آندا، تیرے ملک دا راہ نی آندا۔ گلاں لا لا کردیا، گلاں لا لا کردیا، تیری وڈی جو بھرجائی آ۔ سانوں وی لے چل اس ملک جیہڑے ملک دی ٹکٹ کٹائی آ۔ سانوں وی لے چل اس ملک جیہڑے ملک دی ٹکٹ کٹائی آ۔ سکھ دا اک وی ساہ نی آندا، تیرے ملک دا راہ نی آندا۔ گلاں لا لا کردیا، گلاں لا لا کردیا، تیری وڈی جو بھرجائی آ۔ سانوں وی لے چل اس ملک جیہڑے ملک دی ٹکٹ کٹائی آ۔ سانوں وی لے چل اس ملک جیہڑے ملک دی ٹکٹ کٹائی آ۔ نہ کدے سانوں فون توں کیتا، نہ کدے خط پایا وے۔ اوتھے تیرا دل لگ گیا، تائیوں ہویوں پرایا وے۔ نہ کدے سانوں فون توں کیتا، نہ کدے خط پایا وے۔ اوتھے تیرا دل لگ گیا، تائیوں۔ دوسرا، علاقہ کس طرح آباد ہویا؟ علاقہ 47 تو پہلے بھی آباد سی۔ جی۔ لیکن ہن یہ آبادی زیادہ ہوئی گئی ہے۔ جی۔ جیہڑا 73 سیلاب پے نا، یہ لوگ اگے پچھے رہنے سن، جیہڑا سیلاب پے لوکاں نے مکان جیہڑا سلائیڈ ہوئے نا، جی۔ اوہلے لوک باہر نکلے۔ ہن یہ آبادی جیہڑی ہوئی ہے، یہ 65 تے اپنے 73 تو بعد ہوئی ہے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہ کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں ماہیا بہہ کے اتھروں ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وٹا لاندا۔ تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا، تے تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی۔ او وچوں کنکاں دے گھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی بدلیاں ہن چھائیاں۔ او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول نوں رب سائیاں۔ او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول۔ دوسرا، اگر کوئی ڈوگرا راج یا اپنے بڑے بڈیریاں کو سنتا ہوئے، اگر ادھر بھی ڈوگرے زبان، ایہہ اسی لڑائی پنڈت جی ہوئی ہے 47 چ، او تے بہت بڑی سٹوری ہے، او تے سرے نہیں لگنی۔ جی۔ لیکن ایہہ وے اوہلے لڑائی سی سوٹیاں نی۔ جی۔ تے یا کوئی تیر شیر یا تلواراں شلواراں، انہاں گورنمنٹ سی، حکومت سی انہاں نی، انہاں دے جہاز سن، انہاں کول توپاں سن، سارا معاملہ سی۔ جی۔ لیکن جیہڑے ساڑے لوک سن سول، جی۔ ایہہ تے سوٹیاں ڈانگاں نال لڑنے رہے انہاں نال۔ تے فیر آباد ہویا علاقہ، سندھراں بڑی مدد کیتی ہے، پٹھاناں وی۔ جی۔ فیر پٹھاناں لٹ مار وی بڑی کیتی، علاقہ آزاد ہوئی جائے، جیہڑی مقبوضہ کشمیر ہے نا ہن، جی، جی۔ ایہہ ساری آزاد ہوئی جانی سی۔ جی۔ لیکن شرط ایہہ ہے کہ پٹھاناں فیر لٹ مار کرنا شروع کری دتا۔ جی۔ ڈنگر کپو، لوکاں نی لٹ کٹ کرو۔ اس تو فیر انہاں نے موقع لگا تے حملہ ماریا انہاں نے، فیر کوٹلی جائی کھلتے۔ کوٹلی تو فیر لگ جائے نے، فیر مڑ تے گئے۔ ہن اس طرح جیہڑی بارڈر ساڑی قائم دائم ہے نا، اس طرح کھوئی آلی، جی، جی۔ ایہہ فیر قائم ہوئی گئی ہے، اس تو بعد فیر اگے پچھے نہیں ہوئی ہے۔ جی۔ تے دوسری دکاناں نی کہہ کوئی صورت حال ہونی سی؟ دکاناں موجود سن پہلے وی؟ بہت گھٹ دکاناں ہونیاں سن۔ جی۔ اس پورے علاقے چ اک دکان ہونی سی کالا ڈب۔ جی۔ اک دکان ہونی سی دریا مولوی دلمان صاحب۔ جی۔ انہاں نی دکان ہونی سی۔ او اس علاقے چ دکان کوئی قائم دائم کون سے، جیہڑیاں دکاناں شادر نادر کوئی ساری کوئی ہے، جس مرچاں چ لون رکھیا ہویا ہے یا نسوار شسوار انہاں بانے سے لوگ۔ جی۔ باقی دکان بڑی ہور کوئی نہیں سی۔ اے دکان تگڑیاں دکاناں سن۔ تے سکول کالج ہی اس طریقے نے؟ سکول وی اتھا دو سن۔ جی۔ یہ جڑا اس طرح سکول چلنا چوک صاحباں، یہ بعد ہویا ہے۔ جی۔ جڑا پرائس ہو سکول چلنا نا، جی، جی۔ یہ سکول الے ہے سی الے۔ 47 تو بعد ہی قائم ہویا یہ بھی۔ جی۔ پرائمری سکول سی یہ۔ ہن یہ صاحب انشاءاللہ، ماڑا خیال ہے انٹر کالج ہے۔ جی۔ ہاں۔ تے دوسرا، فصلاں اساں تکنے آں، کوئی باڑیاں شاڑیاں لوک باہنے ہوسن، کس طرح باہنے، کوئی طریقہ ہونا سی؟ ذرا کہ ٹریکٹر تاں ہن ہی آئے۔ نہ، ہلاں نال باہنے ساں۔ جی۔ داند جگنے ساں، ہلاں نال باہنے ساں، مجھ دینے ساں۔ جی۔ پھر رمیے گوڈی، ہن تے گوڈی وی کوئی نہیں کرنا۔ جی۔ باڑیاں لائن دانداں نال لینے ساں۔ جی۔ ہاں۔ تے اپنی زندگی نا کوئی ایسا واقعہ یا کوئی جنگ لڑی ہوئے یا کوئی اس طریقے نا کوئی ہے جڑا ایاں یاد ہوئے، اجے تک بھولیا نہ ہوئے؟ جنگ انہاں نال تے کوئی نہیں لڑی، ڈوگرے نال تے لوکاں نال جنگ بہوں لڑی ہے۔ جی۔ ہاں۔ ایسا کوئی واقعہ ہویا جڑا اساں نے ناظرین کی دسو تے بڑے ایاں پسند کرن کہ سبق آموز وی ہے تے ایاں اپنی زندگی نے کوئی۔ گل یہ ہے، اگر زندگی گزارنے چاہو نا، جی، جی۔ جیڑی خدا نا حکم ہے، خدا نے رسول نا حکم ہے، جی۔ وہ یہ ہے، شرافت نال زندگی گزارو۔ جی۔ زندگی مصنوعی ہے، ہے یہ گل نہیں؟ جی۔ ایک لمحہ ایک علم کوئی نہیں، ایک سیکنڈ نا۔ جی۔ مطلوب انقلابی پہلے اسی کرونا ہویا، تے کرونا نال بچ کے ہفتے بعد مکان پر ٹٹھا تے مر گیا۔ یہ چیز ہے۔ جی۔ اس اتھے چار بندے بیٹھے ہاں، اتھوں پتہ نہیں کیڑا ہن زندہ اٹھسی، ہے کسے کی پتہ؟ کوئی نہیں۔ کتھا تک پہنچنا؟ یہ خدا نا ایک کرم ہے، جتھا تک موقع لا جاتے، اس تو اگے موت ایک قدم نہیں اگے جان دینی۔ بالکل۔ دیکھو، ایک قرآن نی سورت ہے، مولوی صاحب پڑھنے، "کل نفس ذائقۃ الموت"۔ ہر انسان جو زندہ دنیا پر ہے، اس موت نا ذائقہ چکھنا۔ ایک گل، دوئی گل یہ ہے، موت نا ایک اٹل فیصلہ ہے، اس رد و بدل نہیں ہو سکنا۔ جس بہانے، جس سبب نال لکھی ہے، اس مرنا پے۔ جی۔ تے موت کی اللہ نے ذات انسان کی پیدا کرنے تو پہلے کئی ہزار سو سال پہلے موت پیدا کیتی ہے، پھر انسان پیدا کیتے۔ جی۔ مرنا ظاہر اڑی ہے، یہ تے سب زندگی مصنوعی ہے ساری۔ جی۔ تے جے بدمعاشی کرسو، لنڈ پوٹ کرسو، جو کچھ کرسو، ککھ وی نہیں، آخر کیا ہوسی؟ قبر گندی۔ جی۔ بالکل۔ قیامت نا عذاب۔ اچھے طریقے نال وسو، اچھے طریقے نال رہو، بچے پڑھے لکھے، صحیح سلوک کرو ایک دوسرے نال، نکیاں پر شفقت کرو، بڑیاں نال قدر کرو، اس نے وچ بڑی مٹھاس ہے۔ جی۔ تے دوسرا، ہن تے اس ٹائم تے چوہدری یاسین صاحب نے اتھے ایم ایل اے۔ جی۔ اس تو پہلے اگر جیڑا 47 تو بعد جیڑا الیکشن ہویا، 73 یا اس درمیان جیڑے وی سن سی، ہاں۔ تے اگر اس طریقے نال کوئی یاد ہویا، کس الیکشن لڑیا سب تو پہلے اتھے؟ او راجہ عاصم الیکشن لڑنا سی۔ جی۔ کیلانی نا۔ جی۔ او بننا رہیا اسمبلی ممبر۔ جی۔ اس تو بعد پھر راجہ اکرم صاحب ہاں، او بھی ایک دفعہ، دو دفعہ بنے۔ جی۔ سینئر منسٹر بھی رہے۔ جی۔ تو یاسین صاحب پھر آئے جلے، پھر او بھی بس کری کے پھر یہ الیکشن لڑنے رہے، جتنے رہے۔ جی۔ یہ بھی انشاءاللہ سینئر منسٹر بھی رہے۔ تے قائم دان وزیر اعظم بھی رہے۔ جی۔ ہاں۔ تے اور کوئی جڑے ساڑے بھیناں بھرا باہر بیٹھے ہوئے، ہاں۔ اگر انہاں واسطے کوئی میسج دینا چاہنے ہو؟ انہاں واسطے میسج یہ ہے، ٹھیک ٹھاک ہاں، دعا کریا کرو ساڑے واسطے، اساں واسطے دعا کریں، اللہ ذات تساں قائم دائم رکھے، تے بیماریاں مصیبتاں تو اللہ ذات بچائے، آمین۔ زندگی ملاقات اللہ نصیب کرے بس۔ دوسرا، تساں نا اساں بازار تکنے آں۔ ہاں۔ اے کیلے آباد ہویا؟ ہن ہی کسے یا؟ اے بعد ہن آباد ہویا۔ جی۔ اے تقریباً ماڑا خیال ہے کوئی 10 ایک سال یا 12 اس نے درمیان چ ہویا۔ 73 تو بعد اے آباد ہویا۔ جی۔ ہاں۔ بہت شکریہ جڑا تساں ٹائم دیتا۔ اللہ تعالیٰ تساں خوش رکھے۔ کوئی ایسی گل نہیں۔ ناظرین، تساں بلبل نال علاقہ سارا تکی گھنو تے پھر تساں نال ملاقات۔ سونے نال نہ پتل رلدا، سونے نال نہ پتل رلدا، سرمے نال نہ کولے، سرمے نال نہ کولے۔ کاواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ کاواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ جس یاری وچ لالچ ہووے، جس یاری وچ لالچ ہووے، کدے او توڑ نہ چڑھدی۔ ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، رنگ کیتا بنگلے نوں۔ وے نہ دکھیا پوئیے، وے نہ دکھیا پوئیے، نہ کریے اگلے نوں۔ او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں۔ میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے۔ جی ناظرین، اساں تساں کی چوک صاحباں دسیا، کوٹھیاں دے لوکاں نے دسیاں نے۔ اس ٹائم اساں موجود ہاں، ہسپتال ہے۔ انشاءاللہ چند دناں تو بعد یا ہفتیاں تو بعد جیہڑا اس نا افتتاح وی ہوسی، تے نال حمزہ بھائی ہوری موجود نے، انہاں نا چینل وی ہے ایڈا اسلامک ورلڈ، او تساں سبسکرائب کرے۔ تے حمزہ بھائی، یہ واحد ہسپتال ہے اتھے؟ جی، چوک صاحباں ہی ہے، ویسے پرائی وی ہے ہاسپٹل بڑا، پر اے ہن اتھے آ، چوک صاحباں اتھے ہن اے نواں اجے فی الحال تیار ہویا، تے اجے اس نا کم اجے باقی ہے تھوڑا۔ جی۔ تے انشاءاللہ جلے مکمل ہویا، پھر اس نا افتتاح وی ہوسی۔ نہ، ماشاءاللہ، اساں اتھوں تکیا بڑی خوبصورتی نے لحاظ نال جیہڑا نا صحیح لگنا کہ انٹرنیشنل پورے نقشے جیہڑا نا۔ جی ہاں، ماشاءاللہ صحیح نقشے نے مطابق ہویا۔ جی۔ تے اجے فی الحال سرکاری ہے، سرکاری ہاسپٹل ہے، پر جلے افتتاح ہوسی، پھر اس تو بعد اس کی صحیح دیسن، اسے سرکاری ہاسپٹل ہوسی اس طرح۔ تے تساں بلبل نال تکی کنو ہسپتال۔ جی ناظرین، اساں تساں کی اج چوک صاحباں نا وزٹ کرایا، ہسپتال دسیا، دوسری ہور چیزاں دسیاں گراں، تے بابے نی تساں گل وی سنتی ہے۔ تے اس ٹائم اساں دربار شریف موجود ہاں، پیر سید محبوب حسین شاہ صاحب، انہاں نے آستانے پر موجود ہاں۔ اللہ تعالیٰ انہاں پاک سیداں نے صدقے رحم و کرم فرماؤن۔ تے حمزہ بھائی اساں نال پھر موجود ہن، تے انہاں نے کلام سنی کے ویڈیو نے اینڈ کرنے ہاں۔ تے ویڈیو لائک کرے، شیئر کرے، اگر چینل نہیں سبسکرائب کیتا ضرور سبسکرائب کرے۔ تے تساں نعت سنو تے فیر تساں کو اجازت گھننے آں۔ اللہ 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 ہو، لا الہ الا ہو، اللہ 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 ہو، لا الہ الا ہو۔ جبریل آئے جھولا جھلانے، لوری دے ذیشان۔ جبریل آئے جھولا جھلانے، لوری دے ذیشان۔ سو جا، سو جا رحمت عالم، سو جا، سو جا رحمت عالم، دو جگ کے سلطان مدنی۔ اللہ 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 ہو، لا الہ الا ہو، اللہ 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 ہو۔